حمد، حمد ڇا آهي؟ اهو نظم جنهن ۾ الله تعاليٰ جي ساراهه ڪئي وئي هجي، ان کي حمد چئبو آهي. حمد جي معنيٰ آهي، تعريف، واکاڻ. هي روحاني موضوع آهي، ڇاڪاڻ ته جيڪو روح ۽ بدن جو خالق آهي ته پوء ان سان روحاني ۽ بدن جي سڀ کان ريس عضوي دل جا جذبا ڇو نه وابسته ٿيندا؟ رب جي واکاڻ ڪرڻ سان روح کي تازگي ملي ٿي. حقيقت اها آهي ته الله جي تعريف هر اها شيء جنهن ۾ ساهه آهي، پکي، جيت، جن، وڻ، ٽڻ، گل، ٻوٽا، انسان، ملائڪ سڀ جا سڀ. حمد و ثنا جا گيت ڳائي مالڪ کي ريجهائين ٿا.